بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد في الباب السادس والثلاثين باب من الشرك إرادة الإنسان بعمله الدنيا ملو باب لا ينعلم من الشرك إرادة الإنسان بعمله الدنيا تسرع بعمله الصالح دنيا مفلق كشرك مدبال توحيد قار يقاجال توسنوا أدلاوች አይተናል آيات هود مجمرة من القرآن ومن عمدت الصبي تفسيرها الفالج دليل ثاني من السنة من الأحاديث لأبو هريرة حديث رضي الله عنه والدليل الثاني قرتن في شرحه ويقومنه في درسنا السابق ونواصل ده المصنف رحمه الله تعالى في الصحيح بلون عن أبي هريرة يالت شارح تقبلوا من الال قوله في الصحيح أي صحيح البخاري في صحيح البخاري مالتنا دي قرروا حديث تفسروا القلب قال شرحوا شارحوا لشرحوا لنا نبياتنا صلى الله عليه وسلم قرآن شأنون دزاو እንደሆነ ሰዎችን ወደ ሁለት ከፈሏቸው الناس ينقسمون قسمين الله የሚያመልኩ የአላህ عباد الله المؤمنين አሉ طوبى لعبد በመባል የተብራሩት ናቸው እንደገና ደግሞ ከአላህ ሌላ ያለን የሚያመልኩ አሉ تعيسى عبد الدينار تعيسى عبد الدرهم الى اخر الحديث ሁለተኛው ቅስም ደግሞ እሱ ነው ስለዚህ እዛ ሐዲስ ላይ ባጭሩ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም خلقዎችን ወደ ሁለት ከፍለዋል قوله تعيسى هو بكسر العين تعيسى يتعاسو من الباب الرابع له ويجوز الفتح تعاسى ميچالال እንግዲህ حلقي العين ስለሆነ عين الكلمه احدى حروف الحلق ስለሆነ تعاسى يتعاسو ميچالال مشهور ግን تعيسى يتعاسو ነው ትርጉሙ አቀራሩን ካስተማሩን በኋላ አይሳቃጣ تعيسى ماله ودك دي لفظ خبرنا بلنا معناه الدعاء عليه والمراد هنا في هذا الحديث تعيسى بمالت يتفلقه هلك قاله الحافظ حافظ إذا أطلق لما طلع الكتاب أسألفنا لأن يتتكمنه كالحافظ ابن حجر أبابالنا وقال في موضع آخر ودي بخاري لا ينو حديث بلنا رقم تنان تذكرنا أطراف لنورو تشلالو وليلا بوتا دغمو الحافظ من قالوا انت عيسى سيابرارو እንግዲህ ሌላም ቦታ አለ ማለት ነው ትናንት ከተጠቀሰው ቁጥር ውጭ وهو ضد سعيده تعيسى ማለት የሰዒደ ግልባጭ ነው አይ ሸቂያ ሙራዱን አጣ ሙራዱን አያገኝ እርግማት ነው ከተባለ وقال أبو السعدات يقال تعيسى يتعس يبالال لالو أي إذا عثر وانكب لوجهه تعيسى الرجل يتعس يبالا عن دالتوت بفيتو يودك قزي انكب مالت يتدفع قزي بفيتو يتدفع قزي لذي اندزا هنا مالتنا خبرنا كتبالا ويهون بلو نبياتنا صلى الله عليه وسلم دعاء يارقبت يرقمتنا وهو دعاء عليه بالهلاك يقول لفظ كان خبر بيهون معناه من دنو يالونه اندي طفع دعاء يتدرقبت يترقمنا ويل لمن دعا عليه رسول الله صلى الله عليه وسلم قوله عبد الدينار قريت عيسى فاعلنا عبد الدينار هو المعروف من الذهب دينار مالت انجدي من النقد الذهبي يتعوقونه كالمثقال في الوزن بوزن دينارنا مثقال عندناچو زينته درهم وثمنه درهم እንግዲህ በድሮ ተቀድር እንደዚህ አንድ ዲናር ወይ አንድ مثقال የሚባለው የሚያስመዝነው አንድ ድርሃም እና የድርሃም አንድ ስምንተኛ ዲናር ይባላል ወይ مثقال ይባላል እንግዲህ 1000 ዲናር 1000 مثقال
1000 دينار بأوقية سنت እንደሚሆን ما كتبه الشيخ البسام المعاصر السوء أبرارتنا في تفصيل قدر الدية من الذهب. قوله تعس عبد الدرهم وهو من الفضة درهم مالت دقمو كبر نوال قدره الفقهاء بالشعير وزنا بميزان انجدي فقهاء وچاچين يمتنوا تدكت بقبس ناو وعندنا منه درهم من ضرب بني أمية يبالال لالو الناس انجدي درهم كادرقوت هنا انجدي دراهم في الضار تنيارقوا الملك عبد الملك بن مروان يلالو من أمراء بني أمية كالناس كازقاجوت علن يبالال لالو وهو زينة 50 حبة شعير وخمس حبة درهم يبالو انجدي هنا የሚያስመዝነው የገብስ 50 ፍሬና خمس حبة يا حبة ሁለት خمس የሚያስመዝን درهم ይባላል አንዱ ቀድሩ ይሄና ለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የወርቅ ባሪያ የብር ባሪያ ባቁ ይደፋ ሙራዱን አያገኝ ወይ አያገኝም ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናገሩ ወይ ዱዓ አደረጉበት ሻሂዳችን እኮ እዚህ ላይ ነው ብለን አክበሩ ሀሚሂ ዲናር ድርሃም የሆነ አሁን የተጠቀሱት ነገሮች የሆነ ይሄ ሰውዬ ስራው ለአላህ ሳይሆን ለዱንያ ነው በአላህ ያሻረከ ነው ድራሂምንና ደናኒር سماه عبدا له نبياتين صلى الله عليه وسلم يدينار يفضة بارع بلو يسيمت لكونه هو المقصود بعمله يسويه سراو بسراو تفلاقي مقصوده درهمنا دينار سلواننا فكل من توجه بقصده لغير الله እንግዲህ እንደናማደጀ የተጠቅሷል እንጂ ማለታቸው በቀስዱ በኢራዳው በንያው ከአላህ ሌላ ወደ አላህ ካለ የዞረ فقد جعله شريكا لله في عبوديته كما هو حال الأكثر يعني غير بعبادة እንግዲህ የቀሰደውን አካል ምን አርጎታል ለአላህ Subhanahu Wa Ta'ala አጋሪ አርጎታል በዑቡዲያው እንግዲህ አላህንም ያመለከ ያንንም ወደዛም ተወጁ ስላለው የሚያረክ ከሆነ ለአንድ ያው ኢባደት አላህ ተቶ ደግሞ ያንን ብቻ የሚያመልክ ከሆነ ከፈረ بعبادة الله سبحانه وتعالى حال الأكثر هنا ويالكم يا شباب أهون الناس أغلبية الناس والعياذ بالله نسأل الله أن يردنا إليه ردا جميلا يهنو حالات أكبر همنا دنيا تجنيت نودال تاتاج نسخط ስለዚህ ይሄ الذهباب استقبال قوله تعس عبد الخميصة قال أبو السعدات هي ثوب خز أو صوف معلم خميصة مالت قالوا خز كمبال من مرة مسرع لبسنا ويكسوف كسبور مسرع ملكت يعلو جيت يعلو مالتنا دار دارو እንግዲህ ደግሞ የቅድሙ ዱንያ መታሳስበው ሐሙ ዱንያ ይሆን ያሁኑ ደግሞ አናቃ መዛሂር በማጌጥ ደግሞ ራሱ መዛሩ ሰዎች ዘንድ እንዴት ብሎ መታየት ሐሙ ይሄ ይሆን ኢባዳ ማያሳስበው በመዛሂር ብቻ የተታለለ وقيل لا تسمى خميصة إلا أن تكون سوداء معلمة ጥቁር ደንቆሮ ሆና ጥቁር ያለች ዳር ዳሯ ላይ ምልክት ሲኖራት የዛ ጊዜ ነው ኸሚሷ የምትባለው ተብሎም በዚህም የፈሰሩ ሉጋዊዎች አሉ وتجمع على خمائصة جمع ደግሞ ኸሚሷ ለመፍረድ ሲሆን ብዙ ከሆኑ የዛ አይነት አልባሳቶች خمائص ይባላል والخميلة بفتح الخاء المعجمة قال أبو السعدات ذات الخمل ثياب لها خمل من أي شيء كان يتسرعوا كمان يوم بيو يقفلان لوالن خمل ميبالو زنجدي ثياب قالوا ሌሎች የሚፈስሩት እንግዲህ ቢሳጥ ምንጣፍ ነው የሚያሳስበው ሰውየው እንግዲህ አልባሳቱና የሚቀመጥበት እሱን ማሟላት አክበሩ ሀሚሂ እሱ የሆነ ተዒሳሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነው من انواع الفروش والبسط خمل ماله خميله ماله قوله تعس وانتكس
قال الحافظ هو بالمهملة انتكسل تعيسا سلفسروا انتكس مالت بس إنه بشنا يدلم يمكرر أي عاوده المرض بشتاء دقاقمو يملالسبت مالتنا ويملالسبتان خبرنا وكتبا معاودة مالت مدقاقم مالت وقال أبو السعدات أي على رأسه انتكس مالت براسو الدفع قلبت مالتنا وتقلبت وهو دعاء عليه بالخيبة يفر مالتنا مرادنا ياقي عبدة الدنيا كن لزنات يا شباب 24 ساعة يجرون لكن لا يتم لهم مراد يمولالت بيتيك الله ويبال يلا الله يلا ቢያገኝም ያገኘው እንደሌለ ነው የሚያረጋው ያገኘውን የመለከውን እንደሌለ ስለሚያረጋው ሌላ ለመሰብሰብ እንደቃጀ ሐጃው ሳይፈጸም ሙራዱን ሳያረግ አጀል ይመጣል ወለያዙ ቢላህ ስለዚህ ይሄንን ማለት ነው ተፍሲሩ قال الطيبي ይሄም ሰውዬ እንግዲህ من شراح الحديث ናቸው ይሄንን ሐዲስ አብራርተው ሲያብራሩ ምን አሉ فيه الترقي بالدعاء عليه ሲረገም ሰውየው እንግዲህ ጁማሉ الجمل كلها دعائيات ይያሉ ስለሆነ معنى ከዝቅተኛው ወደ ከፍተኛው ተረቂ ያለበት ተረቂ ማለት ከፍ ማለት ተረቅ لانه اذا تعس انكب على وجهه እንግዲህ تعس በፊቱ ይደፋል አሉ ይሄ መጀመሪያው تعس ثم انكب على وجهه فاذا انتكس انقلب على رأسه بعد أن سقط كودك بوهلا دقمو براسو يتكلال دعاو كأدنى ودى أعلى تركي على اللبات قوله وإذا شيك أي أصابته شوكة قدي شوكة يالنو واوينو مالتنو شيكة مالت شي يا أوا كشينوا بوهلا يالتشو يا أصلوا واو نبرت مالتنو بكسر الشيني من تدرقونه واويتو يا تقلبطانا اشوك يوقعو غزي فلن تقش اي فلا يقدر على اخراجها بالمنقاش قاله ابو السعدات افاده ابو السعدات وشو يوقعو غزي هنا አይነት ሰውዬ ያንን ሾህ ወይም ሾክ በሚንቃሽ አያውጣው ወይም አያውጣው ዱዓ ነው ይያሉ ነው አያውጣው ሚንቃሽ ትናንት ፈርስር ያለው علمه من علمه وجهله من جهله منقاش اسم آلة اسم لآلة يخرج بها الشوك أما لنيم تنانت فسرناتها الإصوى مالتنا منقاش مالت وصفية بلوم يفسروا عن داندوش والو وصفية دي منقاش مالت يا جماعة وصفية دي ورانتونو بيالة تنان ايه وصفية مبالو دقم ليلا سو بسيتوش مويا ميقابا نقر وصفية مالت يهم براتنا يشوال برات ራሱ ላይ ጥምጣማል እዛው ብረቱ ጠምዘዝ ይልና ስፌት ሲሰፉ ስፌቱን ምንም ያረጉበት ነው የሚበሱበት ነው እየበሱ እንግዲህ እንግራምጣውን ሰበዙን ይሄ ምናምን የሚባለው የነሱ አለ ስንስን ያረጉ የሚሰሩበት እሱ ወስፌ ይባላል የሚንቃሽ ማለት ወስፌ በወስፌ ካወጣው ሊሆን ይችላል ያ ለኢخراج الشوك ብቻ የተዘጋጀ አላ ነው ሚንቃሽ ማለት ጣይ والمراد እንግዲህ خلاصة أو حاصل المعنى سبسب ያለው እንደግሞ المعنى الإجمالي ሲነግሩ የተፈለገው እንዲ በማለት አሉ አፍራድን كلماتዎችን ፈሰሩልንና ደግሞ المعنى الإجمالي أن من كانت هذه حاله فإنه يستحق أن يدعى عليه بما يسوءه في العواقب አሁን የተባለ ጸባው አሁን የተባለ عبادة الدينار عبادة الدرهم عبادة الخميصة عبادة الخميلة የሆነ ሐለቱ ይህ ሰውዬ ሊረገም ይገባዋል በሚያስከፋው ነገር በመጨረሻ በሚያስከፋው ነገር መረገም ርግማት ይገባዋል ማለት ነው የተፈለገው من الحديث ومن كانت هذه حاله እቺ አሁን ያለፈችው የሱ ጸባይ የሆነ አካል فلا بد أن يجد أثر هذه الدعوات የነዚህን አሁን የተደረጉበትን ዱዓዎች ፋና ከማገኘቱ ቅሮት የለውም من الوقوع فيما يضره في عاجل دنياه وآجل أخرى የሚضرረው ነገር ከመውደቅ በዚህ በፈጣኒቱ ዱንያም ቢሆን
በኋላ በመትመጣው አኺራም ቢሆን የሚጎዳው ነገር ውስጥ ከመግባቱ ቀሮት የለውም የአላህን ዒባዳ ኢኽላስ ሳያረግ እነዚህን አሁን የተባሉ ቁሳቁሶች ዒባዳ አምልኮ ያደረገ አካል በአኺራውም በዱንያውም የሚጠብቀው ضرر ነው እሱን ከማግኘት ቀሮት የለውም ማለት ነው የተፈለገው قال شيخ الإسلام إذا أطلق من هو المقصود الفؤاد فسماه النبي صلى الله عليه وسلم عبد الدينار والدرهم وعبد القطيفة وعبد الخميصة قطيفان بلا رواية سلالتنا አሁን እዚህ አለፈው ሪዋያ ባትኖር ሌላ ሪዋያ ላይ ስላለ ይሄ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የነዚህ ነገሮች ባሪያ ብለው ሰይመው ጠርተውታ وذكر فيه ثلاث سوي يستوسوا نبياتنا صلى الله عليه وسلم ما هو دعاء بلفظ الخبر يرجمات ነው لكن لفظه ሲታይ ምን ይሆናል بلفظ الخبر وهو قوله تعيسى وانتكس وإذا شيك فلانتقش وهذه حال من إذا أصابه شر لم يخرج منه ولم يفلح الحديث لا يتذكر يمان حالة نوار شر يقاتمو غزي كذاك شر ما يوطا موجع يللو فلاح يلل ما يوطاونا فلاح ما ياغنيو لمندل لكونه تعيسى وانتكس فلا نال المطلوب ولا خلص من المكروه ميفلغونم አላገኘ ከሚጠላው ነገርም ነፃ አልወጣም وهذا حال من عبد المال حال እንግዲህ تذكر يذكر ويؤنث ብለናል አንዴ አንሰዋል አንዴ ይذكرዋል ይቻላል ሁሉ ያውን የተባለው ንብረትን ገንዘብን የሚያመልክ ሰው حالت ነው وقد وصف ذلك أو وصف النبي صلى الله عليه وسلم ذلك بالبناء للفاعل كقرانه يوصف فاعل نبيات الفصل بأنه إن أعطي رضي وإن منع سخط إن قد عبيد المال جنزب كتستو دس لوال يودان حتى كو معطي والله به الله سيستو ودوينه إله إنما أوتيته على علم عندي كالا غني لمن على غنيهم ده مؤمن باهر عدد مؤمن يا شباب أمر المؤمن عجيب إن أصابته سراء شكر فكانت خيرا له وإن أصابته ضراء صبر فكانت خيرا جنزب تسده نعم يا الله نعمانه كما سجنا له قال تسدهم الله الشام ترضى بقضاء الله الله يعطي ويمنع لحكمة أكبر والله سبحانه وتعالى يعطي المال لمن يحبه ولمن لا يحبه ولا يعطي الدين إلا لمن يحبه ሙእሚኖች ሙስሊሞች እንደመሆናችን ይሄን አጥነን ማወቅ አለብን ይሄ ግን አላቃው በማል ጋር ነው ማል ተሰጠው ደስ ይለዋል ይወዳል ማል ከተከለከለው ከልካዩ እንግዲህ ሰውም ቢሆን አላህም ይያልን አላህ እንኳን በመሽአው የአላህን ቀደር እንኳን አይወድም لا يستسلم لقضاء الله وقدره كما قال تعالى ومنهم من يلمزك في الصدقات بدي ومنهم ياله منافقين ባህሪ الله سبحانه وتعالى في التوبة وفي الفاضحة فضحته كالناس مكاكل አለ አንተን የሚዘግልህ የሚያነውርህ በሰደቃዎች ዙሪያ فإن أعطوا منها رضوا شاهدوا ይሄን ከዛይ ከሰደቃት ከተሰጣቸው ይወዳሉ وإن لم يعطوا منها إذا هم يسخطون ካልተሰጣቸው ደግሞ ይጣላሉ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala እንዳብራራውና እንደተናገረው ሁሉ ሁድ الآية 58 فرضاهم لغير الله وسخطهم وسخطهم ይቻላል لغير الله ሲወዱም ከአላህ ሌላ ላለ ለጥቅም ነው ሲጣሉም ቅር ሲላቸውም ደግሞ لغير الله ነው وهكذا حال من كان متعلقا برياسة أو بصورة يأسف علينا كصادو بفت بأنه مصاب لسويه قلبه برياسة بالافنت بشمت يتنطلطلك هنا እንደዚሁ قلبه በገንዘብ እንደተንጠለጠለው ሰውዬ አካል ነው ያችን ሪያሳ ካገኘ يرضى ሲሻርና ሲያጣት ደግሞ يسخط
عبودية يا شباب بأكثر من هذا أسلفنا بفضل الله ومنته رسالة العبودية في هذا المنبر سكرت عليه تسجل على التيم مسلنيال والله أعلم مراجعة ما أدركنا في مع الرسالة العبودية أنا من أقول الشيخ عبد الرحمن صاحب فتح المجيد مصدرات شون باين أقول قائلون تناقروا الكتابون هل تناقرون في العبودية اللي يالنا تراجع الرسالة برئاسة مبالا لرئاسة رياء النار رئاء عند مبال زالا عند سالفنا بس يتنتلتل أو بصورة ويبصورة سورة النساء والمرد يعني نمكم يعمل قال يا شباب صور الله لا يفتننا نسأل الله أن لا يمتحننا ولا يبتلينا طيب ونحو ذلك من أهواء نفسه يعني مسألة انقدي قلبه بز كنفس ذنباله وجنا نفسه رياو كمتوداچو بهونه ነገር ቀልቦ የተንጠለጠለ አምሳያው እንደዚሁ ይሄንን ማለት እንደሚገዛ ሰውዬ አምሳያ ነው إن حصل له رضي የሚፈልገው ነገር من الرئاسة والصورة ከተገኘለት ይወዳል وإن لم يحصل له سخط فهذا عبد ما يهواه من ذلك ካሁን ከተባሉት ነገሮች የሚዘነበልበትና የሚወደው ነገር ባሪያ እንጂ የአላህ ባሪያ አይደለም እንግዲህ عموما የአላህን ባርነት ትቶ ከሆነ خالص የሆነ የዛ ነገር ባሪያ ነው አላህንም የተገዛ ያንንም የሚያመልክ ከሆነ شرك مع الله سبحانه وتعالى أو أشرك مع الله سبحانه وتعالى غيره وهو رقيق له ይህ ሰውዬ ለዛ ለሚወደው ለሚዘነበልበት ነገር ባሪያ ነው إذ الرق لأن الرق مالتنا إذ تعليليانا والعبودية في الحقيقة هو رق القلب بارنت مالت يا شباب بحقيقة من دنو يالون يقلب بارنت قلبهن استعباد يارجه نجر لذا نجر نو أنت باريانت بظاهر من انكوان بتون نقص انكوان بتون بظاهر حر شواهنا صاحب الأموال الكثيرة بتو قلبين جنزب استرقاق كارغا الرق في الحقيقة من دنو يالو رقت أو رق القلب قلبه بارع وعبوديته فإذا استرق القلب يا متودو نجر انجدي قلبهن بارع كادرغو واستعبده فهو عبده إلى أن قال تابسوال انجدي ظاهرو إلى أن قال ሌሎችም እንግዲህ የተውታለ ማለት ነው እንዲህ እስከሚል ድረስ وهكذا ايضا طالب المال فإن ذلك أي المال يستعبده ويسترقه ገንዘብ ፈላጊ አሁን እኮ ገንዘብ ያ شباب ሰዎች ለመገልገያ አይደለም የሚጠቀሙ ለመገልገያ ቢሆን እሱ ካንተ በታች አንተ ከሱ በላይ ነው የምትሆን አሁን ግን ገንዘብ معبود وانت عابد مشكلة እኮ እሱ ነው ያለው ገንዘብ ፈላጊም እንደዚሁ አሁን እንዳሳለፍናቸው ናቸው طلب المال وإما المال نفسه بارع يرغوال رقيق يرغوال ويسترقه وهذه الأمور نوعان አሁን ያለፉ ነገሮች እንግዲህ ለሁለት ይከፈላሉ አሉ نفس هذا الكلام في العبودية ማልፏል ብለን ገንዘብ እንግዲህ በዱንያ ሲኖር ያጀበው እነን ሰዎች ያለ ገንዘብ እንኖራል እንደ ይላሉ ላ ያለ ገንዘብ ኑር አልተባልኩም الدنيا كو مزرعة للآخرة دلينات تبلون وده دنيا من دنات معبر ما لا في عقرنات مستقر إلى اللج سلزي لب النبا نياون يتبالوا ينبرة عينتوش لولا تكفل على اللوار فمنها ما يحتاج إليه العبد كجنزبوت انجدي بارع የሚያስፈልገው لقوا ضروريات وتشالوال ዱንያ ላይ ለመኖር እኮ የሚያስፈልገው ነገር አለ መብላት ያስፈልጋል መጠጣት መልበስ የተባለው ማግባት ምን የተመሳሰሉ ከገንዘብ محتاج የምትሆነው ነገር አለ አሉ مثال كما يحتاج إلى طعامه وشرابه ومنكحه ومسكنه ونحو ذلك እንግዲህ ምግብ እንደሚፈልግ ሁሉ እንደሚጠጣውም ነገር የሚያገባው የሚኖርበት ይሄ ያስፈልገዋል وشربه ነው የሚለው وشرابه እናንተ እኛ ትንሽ መስح ስላለው ነው ሹርብም ይቻላል ሸራብም ይቻላል فهذا يطلبه من الله እንግዲህ ተውጂህ ሲያረጉ ያው የተባለ ضروريات ነገሮች ምግብን መጠጥ
የምታገባ ነገር የምትኖርበትን ነገር ከአላህ ፈልግ መጀመሪያ ስትፈልግ ወደ አላህ ነው ክጃሎትህን ማድረግ ያለብህ አላህ እንዳማላልህ አላህ እንዲሰጥህ አላህን ከጅል ከአላህ ፈልግ ويرغب إليه فيه በዛው በተባለ ጉዳይ ክጃሎቱ መሆን ያለበት ወደ አላህ ነው فيكون المال عنده يستعمله في حاجته ይሄም ይገለገልበት የሚጠቀመው ነገር እሱ ዘንድ በሐጃው በፍላጎቱ የሚጠቀመው ገንዘብ ይሆናል بمنزلة حماره الذي يركبه وبساطه الذي يجلس عليه እንደዚህ ነው መሆን ያለበት እኮ ያሉ ነው ያጀባ የምትገለገልበት ገንዘብ እንደምትጋልበው አህያ እንደምትረግጠው ጫማ ማለት የተፈለገው ምንድነው ያጀባ አንተ فوقه وليس هو فوقه ለሐጃ ለضروريያ የምትገለገልበት ነገር እንጂ እዚህ ውስጥ የምታስገባውና የምታፈቅረው በዒባዳ አላህ ጋር የምታመልከው የምታሻክርከው መሆን የለበትም من غير أن يستعبده فيكون هلوعا يا ገንዘብ እንግዲህ ይሄንን ባሪያ ከማድረጉ ማዕረግ ደረጃ ሳይደርስ እንደዛ ከሆነ يستعبده المال ሰውየው አላህ Subhanahu Wa Ta'ala እንደወሰፈው ምንድን ብሎታል ሐሉ ቀጠቢስ ብለው ይፈስራሉ ብለናል ካሁን በፊት اذا مسه الشر جزوعا واذا مسه الخير منوعا والاستثناء موجود الا المصلين الى اخر ما ذكر الله سبحانه ስለዚህ ገንዘብ ለሁለት ይከፈላል ይያሉ ነው عموما ضروريات አለ ያን ضرورياتን ከሰዋት ከጅል ከማን ከጅል አላህ ነው የሚያሟላው اغنى واقنى ይላል እኮ አላህ Subhanahu Wa Ta'ala وانه هو اغنى واقنى ስለዚህ ከአላህ ፈልግ አላህ ሲሰጥህና ስትገለገልበት ደግሞ ምንድነው ማድረግ ያለብህ አሁን በተባለው ደረጃ ገንዘብን ومنها ما لا يحتاج اليه العبد وهذا اكثر الناس احوالهم ብዙ ሰው እኮ ሸባብ ያው የድንጋይ የሚከቡ ሌሎችም ነገር የሚያረጉ አያስፈልጋቸውም እኮ አይጠቀሙበትም ተቢዓው ደግሞ ምንድነው በእነሱ ላይ ነው በኋላ ሒሳቡ ባንተ ላይ ይሆናል አያስፈልግ ከእህቲያጂ ውጭ ነው ግን ያለው መባል ይፈልጋል ሰው የአይነት አማራ የሱ ነው የአይነት መኪና የሱ ነው የአይነት ቤት ይህ እንግዲህ የማያስፈልግህ ደግሞ አላሉ ከዚህ ከገንተ ንብረት فهذا ينبغي أن لا يعلق قلبه بها ما انتلتل يلبته ما يسفلقه نقر كونه لمن قلبه تانتلتلال قلبه بسو لتانتلتل يقبام فإذا تعلق قلبه بها صار مستعبدا لها قلبه بالزابط كتنتلتل قلبه يا لتنتلتلبت نقر باريه هنا وربما صار مستعبدا ومعتمدا على غير الله فيها እንደው ከእስቲዕባድ አልፎ اعتمادهم بالله ላይ ሳይሆን በዛ ንብረት ላይ ነው የሚሆነው كما هو حال اكثر الناس እንደዛ ቆና شباب اعتماداችን አላህ Subhanahu Wa Ta'ala ወደሱ ይመልሰን እንጂ ካለኝ እኖራለሁ ከሌለኝ አልኖርም ነው የኛ ሐሳባት እንደዛ ነው እንደዛ አይደለም طيب الله يعلم السر واخفى لا اعتماداችን بالله ላይ መሆን አለበት لا تعتمد على الاسباب حتى ولو كانت شرعيه أسباب شرعية كونت نتسرى تزال مكسبني مثل لمثاله لكن اعتماد التربي والصلاة اعتمادي بما لا ينومون يالبا فأما الذين آمنوا بالله واعتصموا به والنبي صلى الله عليه وسلم من إلال لو تتوكلون على الله حق توكله لرزقكم كما يرزق الطير تغدو خماسا وتروح بطعن شباب እቺ በራሪዎች እንግዲህ ሲለቅሙ ይውሉና ለሊት ያሁሉ እንግዲህ ባዶ ሆኖ ወዷ ጣት ሲነጋ ጽያለች ሰበብ እኮ ታደርሳለች እዛው አክሯኳቱል አላህ ይረዝቀኛል ብላ ተወኩል አርጋ ተወጣለች አላህ ይረዝቃታል ስትመለስ ምን አርጋ ትመለሳለች ያሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለዚህ ሐዲሱ በሁለቱም ያዛል بمناولة الأسباب الشرعية وبعدم الاعتماد عليه توكله بالله لا هنا يتعززكون سبب ما درس አሁን ይያሉ ማያስፈልግህን ገንዘብ ላይ እንጥልጣሌ ካረክ ቀልብህ በዛ ተተንጠለጠለ ያ ገንዘብ ቀልብህን እስቲዕባድ ያረግባል ከእስቲዕባድ አልፎ ደግሞ
يا اعتماد للتارقبت تشلها ممكاته بس لاي وربما صار مستعبدا ومعتمدا على غير الله فيها فلا يبقى معه حقيقة العبودية لله كدي معه فاصل سلالة حقيقة مؤنث انقوان بتون بيع يتجمله ولزانه فلا تبقى ميتشاله يعبودية حقيقة الزباريا زند لا الله باريا مهونو حقيقة اونو اي كارلت ما يقنيلت ولا حقيقة التوكل عليه حقيقة التوكل بالله لا سبحانه وتعالى زباريا لا بل فيه شعبة من العبادة لغير الله نوعه الزباريا زند كالله ليلا يلن كماملك يهون نوع يهون عينت تقيتو بتا وشعبة من التوكل على غير الله دي هنن ينقلت كذاهم قالنو رساله ليون سلميچل ያችን رساله مراجعه ማድረግ ስለዚህ ገንዘብ ያሸባብ ባጭሩ ዛም ላይ ብዙ ብለና አስሉ ضروريات አለ ያ ضروريات ሰበቡን የታዘዝክበትን ያደረስክ አላህ እንዳሟላልህ አላህን እየለመንክ ስታገኝ استعباد ሳይሆን ማድረግ ያለበት እሱ አንተ ያንተ ገንዘብ ነው እሱ አንተ የሱ ባሪያ አይደለም የሱ ባሪያ መሆን የለብህም በአህያህ እንደምትገለገል ሁሉ በጫማህ እንደምትገለገል ሁሉ ያንንም ንብረትህን በዛ መንዚላ ነው መገልገል ያለብህ ቀልብህ ውስጥ ሳይገባ ቀልብህን استرقاقና استعباد ሳያረገው የማያስፈልግህን ነገር ደግሞ اقطع الطمع والتعلق والارتباط به حاجة ما يسفلق نقر كونه لا تلتفت إليه أصلا التفات كارك عبودية وست إن كان يامت أبها لنا وهذا يهنن يادرقا كالدقمو ما يسفلقوا النقر قلبون انتلتاري أرقو كالله ليلا يلن بعبادة يشاركنا كالله ليلا بالله كال اعتماد ميارقا كال من أحق الناس بقوله صلى الله عليه وسلم تسوج ሁሉ በጣም ተገቢው እሱ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዲህ በማለታቸው تعيس عبد الدينار تعيس عبد الدرهم تعيس عبد الخميصة تعيس عبد الخميلة وهذا هو عبد لهذه الأمور አሁን ለተባሉት ነገሮች እንግዲህ ባሪያ ነው ولو طلبها من الله የሚፈልጋቸው እነዚህ ነገሮች እንኳን ከአላህ እንኳን ቢሆን عبد لهذه الأمور ناو لمن فإن الله إذا أعطاه إياها رضي وإن منعه إياها سخط رضاه الناس قطوا تعلقوا بمن دنه بنزاهم بتبالوا الله يستنجم قوان بيل الله كسته ويودان الله دقمو انقديك قدروا حكمة على مستثونه قال سته دقمو يتالا سلزيه الله باريا سيهون يهونه ينزاهون يتذكروت نقروج باريا هنا وإنما عبد الله الله باريا ما مالت قالوا من يرضيه ما يرضي الله ويسخطه ما يسخط الله أثر ابن عباس انقدي أسالفنا ويحب ما أحبه الله ورسوله صلى الله عليه وسلم ويبغض ما أبغض الله ورسوله أبغضهن ويوالي أولياء الله ويعادي أعداء الله فهذا الذي استكمل الإيمان انتهى ملخص يا الله باريا مالك الله የሚያስወድደው ነገር የሚያስወድደው الله የሚያስጠላው ነገር የሚያስጠላው ለአላህ የሚወድ ወይ አላህ የወደደውን የሚወድ አላህ የጠላውን የሚጠላ አላሁ ረሱሉም የወደዱትን የሚወድ የጠሉት ሙአላቱ ፊላህ የሆነ ሙዓዳውም ፊላህ የሆነ ይሄን ያዘለ አثر ሐዲስ ከኢብኑ አባስ موقوفا ومرفوعا ناسالفنا من اعطى لله ومنع لله واحب لله وابغض لله فإنما تنال بملوم لفظ الفار فقد استكمل الإيمان بملوم لفظ الفار يا الله باريا مالت إنهن أوصافك يا مالا أردت ناتشو بلو ابن القيم من دابرار وأسالفنا النزان يا مالا إيمان أمالا أما جنزب قار كهون ارتباطه يعني جنزبون ملمنه كالله انكم بيون الله سيسته ميود سينساو ما يود كهونا ينزان قروش باريا نومي هنا قوله طوبى لعبد القسم الأول انقديه انتهى بهذا القسم الثاني طوبى لعبد نالو نبيات صلى الله عليه وسلم طوبى اللي فسروا لنا ولبن العالم انقديه طوبى
እዚህ የሚፈስሩት ሸጀራ በሚለው ብቻ ሊሆን ይችላል ጡባ አፍዓለ ተፍዲል እኮ ነው ያሸባ ጡባ የሙአነስ ለወንዱ አጥየብ ይባላል ለሙአነሱ ምን ይባላል ጡባ አፍضልና ፉድላ አህሰንና ሁስና እንደሚባል ባይሆን እንግዲህ ከያእይ ነው እየተባለ ስለሆነ የደግሞ ቢልዓክስ በቅድሙ እዛ ላይ ባልነው ግልባጭ ነው ሺ ከባለው ግልባጭ ጢባ ነበረ ሊضሚ ልያ አላضላጣ ያኢቱን ዋው ገልብጠው ጡባ ማዕና እንግዲህ ውብ የሆነ አይሽ ማለት ነው ጢብ من الطيب يتياز سلوان إيه تفسير بعد الآية مانو وهو أعام شجرة في الجنة بلو اللي فسروا لنا والسودقمو أخصيونات آثرون بزيه يفسرون أثر ثبوت لا كلام على دي نبي صلى الله عليه وسلم في الصحيحين الله حديث على جنة عند الزاف على الراكب والجواد السري قالبوا بطلاوة መቶ ዓመት ቢሄድ የማይቆርጣት ብለው የተናገሩት ሐዲስ አለ ላኪን ጡባናት አላሉ ጡባ ምን ሳትባል ሳትዘከር ያቺ ዛፍ ጡባና የምትባለው ብሎ የሚሸርህ ወይም የሚያብራሩ አሐዲስና አثاሮች في ثبوتها نظر ስለዚህ ጡባን ሊፈስሩልን ነው قال ابو السعادات طوبى اسم الجنه ይሄ ከሆነ ደግሞ እንግዲህ ማዕሪፋናት እየተባለ ነው طوبى مبتدا لعبد خبر يا جنة سمناو وقيل هي شجرة فيها أي في الجنة جنة استعلج يزاف سمناو بزهم ساعات عالم نومتوان ويؤيد هذا سبت بنبرنا اسم لشجرة في الجنة ملون تفسير عبر التوالى ما روى ابن وهب بسنده عن أبي سعيد رضي الله عنه قال رجل يا رسول الله وما طوبى قال شجرة في الجنة مسيرة 100 سنة ثياب أهل الجنة تخرج من أكمامها هذا حديث دراج أبو الهيثم نبالو سند لا اللبت نسخة أبي سعيد بهذه الرواية دراج أبو الهيثم يعلبت ضعيفانات نوملوت لأن جزء شواهد سنورات كان بيحسنوا يهم كذا سلوانا حديث قدي من قالوا عن سوية قالوا أبو سعيد الخدري نبياتنا صلى الله عليه وسلم تأيكا طوبى مالت من مالتنا وسلاتشو طوبى مالت ما جنتنا جنة استعلي زافنات مسيرة 100 سنة للراكب الجواد جواد بقام سريع وانا فرسنيا መቶ ዓመት የምታሰጥ እንደውም መቶ ዓመትም ተጉዞ እንግዲህ የማይቆርጣት ይላል ثياب اهل الجنه تخرج من اكمامها የጀነት ባለቤቶች አልባሳት ከዛች አክማም ነው የሚያዘው جمعكم من اكمام سناده ضعيف رواه الطبري እንግዲህ ካለ ተፍሲር ابن جرير الطبري تعالى 20394ኛ ቁጥር دي رقم الأثر ورقم الحديث مالت من طريق ابن وهب قال أخبرني عمرو بن الحارث أن دراجا حدثه أي حدث عمرو بن الحارث أن أبا الهيثم حدثه عن أبي سعيد الخدري عن رسول الله صلى الله عليه وسلم فذكره وانظر الحديث الآتية مما تحدث على الإمام أحمد ورواه الإمام أحمد قال نقدر الله حدثنا حسن بن موسى قال سمعت عبد الله بن لهيعة قال حدثنا دراج أبو السمح دراج كنيا أن أبا الهيثم حدثه عن أبي سعيد الخدري عن رسول الله صلى الله عليه وسلم لذا حديث لا ابن لهيعة تذكر فيه كلام ودراج وكذلك أبو الهيثم سلالبت انقدي حديث واهنم إلى عدم ثبوته أن رجلا قال يا رسول الله طوبى لمن رآك وآمن بك እንግዲህ ሰውዬ ምን አለ ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጡባ لمن رآك وآمن بك እርሶን አይቶ በርሶ ያመነ የርሶ ታቢዕ የሆነ ሱሐቢ ማለት ነው እንግዲህ ይሄንን ያሟላ ሱሐቢ እሱ ጡባ ሰበተችለት አለ قال النبي صلى الله عليه وسلم طوبى لمن رآني وآمن بي
ثم طوبى توكيدنا ثم طوبى لمن آمن بي ولم يرني መጨረሻ ላይ ምን አሉ ሳያየኝ በገይብ ያመነ እሱም ጡባ ተበተለት አሉና ተናገሩ قال له رجل وما طوبى ዲያው ጠያቂው አይደለም ማለት ነው ነኪራ ሆኖ ሲደገም ሌላ ስለሆነ ይሄንን ሐዲስ የሰማ እንግዲህ ሰውዬ ለነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጡባ ማለት ምን ማለት ነው قال النبي صلى الله عليه وسلم شجرة في الجنة مسيرة 100 عام ثياب أهل الجنة تخرج من أكمامها وله شواهد في الصحيحين وغيرهما بغير ذكر من دنبلنا لا شباب طوبى لساتو الشيخ عبد الرحمن صاحب فتح المجيد وله شواهد مالتاتشو ميلاتشو ودا من دنو هن اثر ودا ما اثبتنا يثبت مالتاتشو شواهد الله مالتاتشو ابن لهيعة وابو الهيثم ضعيفان كما صرح بذلك الامامان أحمد وأبو داود وقد روى البخاري ومسلم من حديث سهل بن سعد رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال إن في الجنة شجرة يسير الراكب في ظلها 100 عام لا يقطعها نقول متفق عليه وانا حديثنا ويالونه من حديث سهل بن سعد الساعد لكن يجزاف من تبال اللي ساتبال طوبانات ساتبال متوامت نقول الله سبحانه وتعالى في الواقعة أصحاب الميمنان سناقر وظل ممدود له وظل ممدود يتزرقا يتسحب سفي وانا مالك بز حديث تفسروا في صحيحين بالله حديث راكب بظله جواد بتام سريع وانا جواد يقلب فرس 100 ዓመት ይሄዳል ظلዋን አያቋርጣትም እና ይሄ ይመሰክርለታል أثروا يثبتال ودمالك ميل يارغونو الشيخ عبد الرحمن والعلم عند الله سبحانه وتعالى وقد روى ابن وهب طيب ساعات درس بلو الحديث والمهم رزم على أثرنا نجمروا على نجم يالقى يمسلج وقد روى ابن جرير عن وهب بن منبه ها هنا أثرا غريبا عجيبا انقل يا شباب وهب بن منبه مشهور بروايته الإسرائيليات كما هو حالة كعب الأحبار ميبالهم سوية من يورى البلنا لا جواب إسرائيليات يورى إيه وهب بن منبه كذلك إسرائيليات يورى اسكا وهب درسه أن أثر يزقبوا رجالوች ثقاዎች ስለሆኑ ሰነዱ صحيح ነው ይላሉ ኢላ ወህብ ግን ከማን ያዘውን ጥያቄ من إسرائيلياته ليهن يشلال لالو آخر الأثر لا يندمنا سلز ابن جرير في تفسيره عن وهب بن منبه ها هنا انقدي آية ويالتشو الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن مآب في الرعد نوع يالتشو يدنو يا جبا الرعد الزابطة مالتنا هنا مالت ها هنا أثرا غريبا عجيبا قال وهب رحمه الله تعالى إن في الجنة شجرة يقال لها طوبى تزناهم شاهد عمد طوبى لعبد سلال نبيات صلى الله عليه وسلم يعني الحديث انقدي لما أبرار يسير الراكب في ظلها 100 عام لا يقطعها زهرها رياض وورقها برود وقضبانها عنبر وبطحاؤها ياقوت وترابها كافور ووحلها مسك إن انقدي يا شباب وحي يسأل يلا ماله يزاج زاف زهر ماله عباباوا رياض نوالو يريطوا جمعنو رياض انقدي نتلا منلو فوطا منلو እንደዛ ነው አበባዋ ورقها قطالوچ ደግሞ برودን የቡርድ ጀምዕ ነው የኪሳ النوع المعروف مخطط የሆነ ልብስ አለ ያ ነው የሷ ቅጠል قضبانها عنبر قضبان ደግሞ እንግዲህ የቀضيب ጀምዕ ነው عيدانها ደግሞ عنبر ነው عنبر እንግዲህ ነው من الطيب እንደዛ ከዛ وبطحاؤها ياقوت بطحاء ማለት ደግሞ አሸዋዋ ያቁት የሚሉት ማዕድን ነው وترابها كافور نوع من الطيب ነው አፈሯ የዛች ዛፍ የበቀለችበት تراب እሱ ደግሞ ካፉር ነው ووحلها مسك وحل سكون الحاء وفتحها
وحلم يبالا وحالم يبالا ووطين إذا فاسر يالله تشكاوا من دينه إلى مسكنا الرياض جمع ريطة بفتح الراء المهملة ثوب كالملاءة ريطة رياض مالتي ريطة جمع نوالو بفتح الراء ومفرد لا من قرا ملاء مالت أنصلاء يلوتان السنة مثل لبسنا طيب قيل كل ثوب رقيق لين والبرود كالعباءة إذا لا ينقل تعليق انتقاد ولا توليه يفكي تعليق سيون قوله البرود كالعباءة فيه نظر والصواب أن البرود لا يشبه العباءة بل هو نوع آخر قال في القاموس ما نصه البرود بالضم باونم راونم تضممه لا تخفيف بردم يبالا ثوب مخطط جمعه أبراد وأبرد وبرود وأكسية يلتحف بها الواحدة بالهاء بردات بالال لذي እንግዲህ እንደዚህ የሚተቀለልበት ኪሳ እሱ እንጂ አባያ ማለት ይሄ ጀላቢያ አይነት ሆኖ ከላይ የሚለበስ አባ ሪጃሊያ አባ ንሳኢያ አለ እሱን የሚመስል አይደለም የሚጠለቅ ሳይሆን ምን የሚደረግ ነው የሚጣፋ ልብስ ነው طيب አሁንም ወስፉ እየቀጠለ ነው يخرج من اصلها انهار الخمر واللبن والعسل دي انهار الجنه ከዛይ ጡባ ከሚባለው ዛፍ ስር ነው የሚመነጨው وهي مجلس لاهل الجنه ጡባ የአህሉ الجنه ሸንጎ ይላሉ መጅሊስ መቀመጫ ቦታ ነው መዝናኛቸው ማለት ነው بينما هم في مجلسهم እዛ እንግዲህ في ጡባ እዛ መጅሊሳቸው ባሉበት መካከል إذ أتتهم الملائكة من ربهم ከጌታዎቻቸው ዘንድ እንግዲህ ከጌታቸው ዘንድ ከአላህ የተላኩ መላእክቶች መጣቻቸው إذ እንግዲህ ፉጃኢያናት إذان ተክል يقودون نجبا مزمومة بسلاسل من ذهب እነዛ መላእክቶች እየጎተቱ የቁዱና ማለት እንግዲህ نجوب የነጂባ ጀምዕ ነው ጥሩ ጥሩ የሆኑ ግመሎች ዚማማቸው ቃጫቸው ከወርቅ ሰንሰለት የሆኑ نجوبዎችን እየጎተቱ መጣቸው ወደ አህለል ጀነ وجوهها وجوه النجوم كالمصابيح من حسنها የነዛ የنجوبዎች ፊት እንደዚህ ነው ከማማራቸው የተነሳ እንደ መብራት ووبرها የነዛ የግመሎች ጸጉር ደግሞ كخز المرعزة من ليني مرعزة በቀስሩም ይቀራል ብለዋል مرعزاም ብለዋል ይሄ ጸጉሩ አዲስ የበቀለ ጸጉር ሳይገረጅ ልስልስ ያለኩ እንደነዛ የግመሎች ጸጉር እንደዛ ነው አለሳለሱ عليها رحال በነዛ نجوبዎች ላይ ኮርቻዎች አሉ رحل የرحل ጀም الواحها من ياقوت የዛ የኮርቻዎች እንግዲህ ሰሌዳቸው ዛ ኮርቻው እንግዲህ ሙዒዳቱ ከያቁት ነው ودفوفها من ذهب የሚደገፉት ምናቸው ደግሞ ከዛ ከወርቅ ነው وثيابها من سندس واستبرق ከወፍራም ከቀጭን ሐር فينيخونها እነዛ ንጁቦች እንግዲህ እነዛ የሚጎትቱ መላእክቶች ያንበረክኳቸዋል ኢናኻ ማለት እንግዲህ ግመሉ ኺሉና እንዚማሙን እርገጥ ሲያደርጉለት ምን ያደርጋል ይንበረከከ ويقولون إن ربنا أرسلنا إليكم لتزوروه እኒህን ንጁቦች አሲዞ መላእክቶቹ ናቸው የሚሉት ለአህል الجنة ወደናንተ ልኮን ነው እንድትዘይሩት وتسلموا عليه قال فيركبونها እነዛ ንጁቦች አህሉ الجنة ይጋልቧቸዋል قال እንግዲህ ضميሩ لا وهب بن منبه قال فهي أسرع من الطائر እነዛ ንጁቦች ፍጥነታቸው ከበራሪ የፈጠኑ ናቸው وأوطأ من الفراش ምቾታቸው ደግሞ ከሚመች ፍራሽ በላይ ይመቻሉ نجبا من غير مهنة መሃናም ይضبطዋል እንግዲህ ምንም ያልደከሙ ያላገለገሉ ፈረስ ግመሎች ናቸው يسير الراكب إلى جنب أخيه وهو يكلمه ويناجي ያም ነጂባውን ጋልቦ ይሄም ነጂባውን ጋልቦ ጎን በጎን ይሄዳሉ እየተነጋገሩ እየተሾካሾኩ لا تصيب أذن راحلة منها أذن صاحبتها ያንድኛው راحلة ያንድኛው ግመል ጆሮ የሌላውን የጓደኛውን ግመል ጆሮ አይነካ
ولا برك راحلة برك الأخرى عندنا يتم تمركب بس بوتا دقمو للايتو لولم باقي بوتا اللاتشو حتى إن الشجرة لتتنحى عن طريقهم لألا تفرق بين الرجل وأخيه قدي بعض الجمل بتام أستقاريوش ناتو እንደዛ ጋልበው ያወሩ የተጫወቱ ሲሄዱ لزيارة رب العالمين ዛፍ እፊታቸው ቢኖር ምን ይሆናል تبعد عن طريقه من قرت لك الله عليه بين الرجل وبين أخيه على مليت تتنحى تبتعد طيب قال فيأتون إلى الرحمن الرحيم فيسفر لهم عن وجهه الكريم إلى الرحمن الرحيم ما تعالوا نزال نجوبوش قالبه فيسفر مالت فيكشف لهم عن وجهه الكريم حتى ينظروا إليه فإذا رأوه قالوا اللهم أنت السلام ولتسلم سلام ومنك السلام وحق لك الجلال والإكرام أنت سلامنا سلامك أنتنا كبرنا لكنا لأنت يقبال للال قال وهب فيقول تبارك وتعالى عند ذلك أنا السلام ومني السلام وعليكم حقت رحمتي ومحبتي እንዳላችሁት ነኝ እኔ ሰላም ነኝ ሰላምም ከኔ ነው በእናንተ ላይ ደግሞ የኔ እዝነትና መሐባ ሰፍራባችኋለሁ مرحبا بعبادي الذين خشوني بالغيب ሳያዩኝ በغيب በርቀት በስውር የፈሩኝ ባሮቼ مرحبا بهم ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ይላቸው አጣዑ አምሪ ትእዛዝን የፈጸሙ قال فيقولون ربنا إنا لم نعبدك حق عبادتك مقبهن عبادة على رقنا ولم نقدرك حق قدرك لم نعظمك حق تعظيمك قدي هي تواضع فأذن لنا بالسجود قدامك عون سجود النار قل أنت فتلافت فقد لن إلالو قال فيقول الله تعالى إنها ليست بدار نصب ولا عبادة هي جنتك وإلفاتنا هي عبادة أقر أيدلم ولكنها دار ملك ونعيم وإني قد رفعت عنكم نصب العبادة فسألوني ما شئتم يا عبادة مما تعب كأن أنت أنسجس الرجال متفلقت النقر أيكون فإن لكل رجل منكم أمنيته مكناياتهم من يوتاچون ليان دانዳችሁ ስለምሰጥ من يوتاچው እስካለቀ ድረስ ተመኙ ጠይቁ فيسألونه حتى إن أكثرهم أمنية እንግዲህ ፍላጎታቸውን ለአላህ ያቀርባሉ ይጠይቃሉ ትንሽ አጭር ነው ምኞቱ የሚባል ሰውዬ لا يقول ربي تنافس أهل الدنيا في دنياهم فتضايقوا فيها የዱንያ ባለቤቶች በዱንያ እንግዲህ ሙናፈሳ ሙሳበቃ ሲያረጉ ነበር በዱንያ እንግዲህ ተضايقዎች ربي فآتني مثل كل شيء كانوا فيه من يوم خلقتها من يوم ميچالال الى ان انتهت الدنيا دنيان كفتركات جمرو اسكمطفا درس لاهل الدنيا يسطهون عينت سطاኝ ብሎ ይለምናል فيقول الله تعالى لقد كسرت بك اليوم امنيتك አጭር ምኞት ነው የተመኘው ዛሬ ዕለት ይችን ብቻ እንደተመኛለህ ولقد سألت دون منزلتك የጠየቀውም እንግዲህ ከሚገባህ ደረጃ በታይ ነው هذا لك مني وسأتحفك بمنزلتي لأنه ليس في عطاء نكد ولا قصر يد يتمنيه الله طيب እንደገና ኢትሐፍ ስጦታ ሰጣለሁ እኔ ላንተ በሚገባህ ደረጃ ያዘጋጀሉልህ አለ እሱንስ የሚገባህ ሰጣለሁ ምክንያቱም እኔ ስጦታ ውስጥ ተሐብተ ነከድ የለም ولا قصر يد ሁላችሁም ንስኻ እንደዚህ ነው የሚለው እጅ ማጠር ማለት እኮ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ሲሰጥ እንግዲህ ተስሪድ የሚልም ንስኻል ولا تصريد እንግዲህ قصر يد ከሆነ ሁለት ስም ነው ሙዶፍ እና ሙዳፍ ኢለይህ ነው ይያልን تصريد ከሆነ አንድ ስም ነው مصدر ነው يسرد التصريد العطاء والقليل او الشرب جرعه جرعه تصريد ማለት ያጀባ ትንሽ መስጠት አላህ እኔ ዘንድ ጀነት ላይ ትንሽ መስጠት የለ ወይ ደግሞ ተስሪድ ማለት ስጠጣዋ ጎንጨት ብለ ትንሽ ደግሞ ቆይተህ ጎንጨት ያን ማድረግ ተስሪድ ይባላል عموما قله العطاء እኔ ዘንድ ጀነት የለም አንተ የተመኘው
ከሚገባህ በታች ስለሆነ ያን የተመኘኸውንም አርጌ የሚገባህን መንዚላን ያዘጋጀሁልህን እሱንም እሰጥሃለሁ والأثر لم ينتهي كما أسلفنا يالكم بلنا أثر على كل الأحوال في ثبوته نظرنا يامدبت مكناية أثر عجيب غريب عجيب بلو سيابك ይሄን ጦባ የምትባለው ንዛ ሐዲስ ላይ የተዘከረችውን ምን ስለሚያረግነው ሐዲሱ ያልን ነው ስለሚያብራራ ለዛ ብለው ነው ሻሪሁ ይሄንን አثر ያመጡት ኢንሻአላህ في درسنا القادم سنتمه باذن الله ونكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعليه وصحبه اجمعين